दोस्तों बरदरा अस्सलाम वालेकुम मास्टर मागा काजिम और इगनार इगनार खुशो मिशनासिन मशहूर शख्सियत हस्तन इना ज़रूरत गुफ्तो नहीं है लेकिन बाज़ हम मास्टर खादिम साहब हस्तन और से माँ इगना पूरा शॉट बुद अज स्क्रीन दिगा माँ पुरसान कदम अज दोस्ता इशी लब उलब दमने बर्मा कैस्ता मुझे उना गुत मास्टर साहब दौरे यूरोप रफ्ता दिगा इमरोज़ खबर शुदम कि आमदन इगना आमादम गुफ्तेश की मंदशनीश हमदम गुफ्तम बिया की एक वीडियो बरे फॉलोवरा तैयार करनम कि मास्टर साहब से मा दा कुजा बुदा निगना कम मंदा बुद कि मा इस तरफ खुद को कैसा इश्तिहार बिजनम कि भाई मास्टर हर कस के हवाल शिबिदा कज़मा रब्ता करना। अस्सलाम वालेकुम मास्टर साहब। वालेकुम सलाम। क्या हाल खुबिन खैरियत बखैर शुक्र बखैर शुक्र मास्टर साहब से मा शुमो कुजा बुदिन सर से मा रफ्ता यूरोप रफ्ता दंदिगे हो खासकर ज़्यादा वक्त फिनलैंड तेर कर फिनलैंड हाँ हो लेकिन यूरोपीय ममालिक कर वक्त में तजीक दिगे नॉर्वे रहा स्वीडन रहा हो जर्मनी रहा बेल्जियम में एक हफ्ता वरी पेशेवर स्कूल में हो जवास सेमा या ज़्यादा सेमा मुझे ची दीदिन सर दा उंजी जिंदगी जिंजी चतोरा उंजी चतोरा स्ता मर्दम ची रंग तेर ना उंजी सर वला उंची मवाजने शी की हुकूमतायशी मतलब तर बेहतरीन हुकूमत है कि बराए मर्दम को कार बना वाकई एक फलाही रियासत की वो ताबू तस्वुरात कैसे एक फलाही रियासत वाकई एक फलाही रियासत है बिकर एक इंसान तमाम तर सहूलियत बरखुदार तमाम तर सहूलियत बरखुदार अगर वो बेकार है गवर्नमेंट और बेकारी अलाउंस में ठीक ठाक बेकारी अलाउंस में दिया ताकि वो गुजारे खानिश मुश्किल लेकिन बेकार कस नहीं है देगा और वो सर्जा सहूलियत दराज नज़र एक मतलब फिनलैंड खासकर एजुकेशन फ्री इलाज वालिजा फ्री इसका देगा सिर्फ क़वानीन दरा देगा रेज़ा रेज़ा बच्चा इसे पंसाला मानो से वो कुछ देगा उन्होंने ट्रैफिक क़वानीन रही है एक चीज़ खबर दश्त एक चीज़ रहा सही पर मिसाल माँ भले सड़क माए मैं खान करोड़ क्रॉस कर भले ज़ेब्रा क्रॉसिंग दूर वो गाड़ी वाला मरमी गाना की तरफ ज़ेब्रा क्रॉसिंग माए माम ज़ेब्रा क्रॉसिंग मेरा समूह में रास्ता वो मुझे ब्रेक मिलता ब्रेक में हाँ मुझे ब्रेक मिलता पता कि माँ ज़ेब्रा क्रॉसिंग का क्रॉस न करो हो इधर क़वानीन सर बलेशी या बंदरामद सामने क़वानीन बलेशी 100% की 110% बलेशी मर्द बस खुदा बंदरामद ना जी माँ को पुलिस जोशता कर हो पुलिस ना बुत और माँ उछता कर पुलिस शायद ज़रूरत नहीं है पुलिस दिगा जरूरत छी नहीं है हाँ देखिए हम तर दे ईरान मो पुलिस न मिंगरनी छी ख्याल ना इंज खास कर मतलब ईरान खबर हम तो चलने के मतलब दा यूरोप साइड में आपको पुलिस नहीं दो जी कि पुलिस तुझे कुदाश उनकी क्राइम कम अस्ता तमाम तर सहूलियात अस्ता उनकी कैसे एक चीज़ बिचार खुश ममात करना दा बने पर्सनल मैटर है मर्दम तक अंदखल अंदाजी न होना सही इंज अज़मो एक आदम की तेर मिशा एक आदम शिष्टा वो की तेर मिशा पूरा बायोडिटेज है जी कदिगा नकल न नकल न किए नहीं फलाना फलाना गुतेश मर्दम तेर मिशा बायोडिटेज नकल न हाँ, मुझे बकुल्ली मैंने पर्सनल मैटर मर्दम बकुल्ली कार नदरा कार न तर दिगा हमो साख पे चीज़ाइश तो मुल्क से की हयत ज़मीन रा चेंज न कदा सही इंजी मिसाल के लावर वाले सैलाब अंदाज खतरे जी क्यों हमो किनारे दरिया का साम आबादी जोर का दबदन 7 साल बाद शब दरिया का साम जाए इसको मिल 7 साल बाद 7 साल बाद बस शब दरिया में जाए वापस मिल रहा मिगरा उन जब लब दरिया मादी दिन की मतलब आबादिया बुत जी अलबत्ता उना लब दरियाए शी पर तेशी सियार में संचनी का बिलन कदा सही बाजू में ग्रासी अस्ता सही पस्तोफ करने की सड़क अस्ता सही चार रोया परी रोया सड़क आड़ू तरफ जी आजुबाद नाम आबादी से तरफ सरबलाया दी गया हाँ गया मतलब उगना जावल कैसा चीज़ा मुना बंदोबस्त शिमुना बारिश अगर सुना में यह खतरा आओ तो भले सड़क नहीं है सही अब वो जाए आओ इस नहीं है लेकिन आवाज़ के मतलब माँ अकलान कलान फेफा उना गुर कदा जी मैंने जो पाइप मोरा जी झील दो झील मोरा वो झील को ओवरफ्लो दिगा झील मोरा देख झील मोरा उतर जिला दरा की मो फिक्र ने की दरिया है मगर तक मालूमात में ना वो जितना झील से तकरीबन माँ जोर ज्यादा झील दी तुम बस माँ भले गूगल सर्च करूँ
1,08,000 जिल्द है। वही वही 1,00,000 फिनलैंड 1,08,000 जिल्द है। और कलांतरीन ड्रामा दा जो कस्टमर शो बस्ता छो درختا شيء مشكلة دي انت بالكل سيدا सही एक जरा كلمة سيدا سيدا درختا دي सही हम صرف بالي ولادة تقريبا تامت مخطو بلاد درختاش सही اليوم درختار كمين قلنا كم بيش مرز قلت دقيقة كم نار نشار مجد نار كتاي منا وسودا من نار हाँ طب بسيارة حكومتي فلاحية وهي تشتري معلومات كده كارسون في جاتا دخلني خنان تخلنا من تمام ده وتلقى دي हाँ أو تلستا إنه إذا برجر من دقايق بيضرب फास्ट फूड है فاست فود دقيقة تا قدر دیگر ما سب شما اینجا خمو رواج پیرنتنبان داره نه شما اونجا که رفته بودین در کدام حلیه بودین سر پیرنتنبان بود یا پتلون جینز بینز شما هم کش کردین دیگه ما خو که مگه جیسا دیس ویسا بیس عام جیسا دیس ویسا بیس خو پتلون پشته بودم البته خب سیاست ما دبو لباس بود خب من یک واقعه شنو کنم که هایپر مارکیٹ کو رفتی دیگه ما درون مشتی و نه بور مشت اینجا قوما بود دیگه البته قوما بود هناك دي طرف سیاست ما قلا و تنبو و چاده بسر شیه صحیح کلی بختار توخ تبالا قلب کلا بگرده हाँ از ما خنده کردم ما مادر جان ما بیل کمی فنلندیا هم خبر شدن که یک ثقافتی کلچر یک کلچر دیگه قوم ما بعد سودا نه کلچر داره این تا پیران تبان مبشایم آه چاده در سر خونه صحیح خنده کردم ما افسوس دیگه اون فقط بسیار خوب سهولیات برای مردم پارک‌ها داره خاص کر تلفا بچه را که تو در پارک مبرید مزیده پیرزگاه در غرفه است تاکه نمارم غرفه خم سیخ قاب خور میگه جی از بخیده نان میده اون نان که طرف شهرداری حکومت دیگه اینا از نان خانه کده و اون نان را زیاد دوست را بچه صحیح از خاطر از نان میده چون کنه پارک هم دا بازی منه हाँ بس نان مال زیاد شموره یا گوشتا نشنه سیخ بازی کده دیگه از وسایل و اسباب بازی از نه موتر یا دیگه بیچه یا دیگه مثلا جگه پشته خاکم است خاک بازی نه کچھ جور نه یا مختلف اکتیویتیز نه فوتبال بازی منه یا بسکتبال بازی منه صحیح مزه سیٹ کسته انتر برای ورزش برای کلانا سامانه اشتای باقاعده اونجور ورزش هر قسم ورزش تو برای فیتنس اسپورت خود جی صرف گورنمنت هسته اون اشتا باقاعده صحیح و یک چیز خوبش کدوم که هر درخت انتر نامش برشتی که هر پول پودا کی درخت چیز است ای گولی چیز است هر پول بیل بوتا کسته باقاعده یک نامش برشتی که صحیح دیگه بارش همیشه بارش بود صحیح دیگه زمیندارایش ماده میتر نبود که نه برمز دباشه हाँ یا گفتشی مهری نظام داشته نه بارش کی زیادہ سخت ضرورتی چیزا نہیں ہے کہ هر روز تقریبا یک घंटा 2 घंटा बारिश होना صحیح زمینه است یعنی خوبصورت ملک است فنلند کے سا خوبصورت ملک بس تاوستان قسم تا اگر ما روش کلو درازه خب زمستان بس شاوش درازه اینجا ما میتره اسکandinavia میتره دیگه اسکandinavia ممالک است میتره دیگه دیخ نشد ابدین محسوس صاحب برای برما برای کوای مریابات کے است دیختاری چند اونو ما خو دوباینا رفتن اراده دوباینا بود جی میتونم دوباینا گرفته بود جی از دوسری 3 ماهه بود واسه اولتا گفت نه یک ماه مزید متهم گفته صحیح تیکت جای چکره یک ماه مزید بشه صحیح پس ما 6 تا یک ماه 6 دوباره صحت شما کم تشویش شده که بایی ناجور هستیم پرستیت که است دو چون که تقریبا هر دوسر نفر استعمال پرستیت شکار میشه عمر 50 سال شده پرستیت است صحیح اون هپاتیتس टेस्ट मैच कर दिया मेरा صحیح इरादा करे पता چرکی آدم انسان بسیار کمزور است نه عموما 45-50 بعد که است مختلف ناجوریا آدم را میگره نه دیگه الحمدلله مطلب می اکتیویتیز از مو مرم صحتمند است مو مکمل لیبرتی چک करे دیگه بلड में बाजार चेक करे जी دیگه الحمدلله مطلب और सरमाए یک انسان که است نه مو شما که دایی ایج است نه
سرمایه از شما اولادی فرمانبردار علی صالح است نه که آدم اگر اولادی سرمایه چیزا داشته باشه فرمانبردار علی صالح خو هیچ گپ نیه هر علاج که شد خرچه موشه پیسه است نه اور خدا نخواسته او تر آدما که اولادی علی صالح فرمانبردار نداره برای زونه بسیار زلالت است زندگی که است که تمام زندگی تو بچه را کلان کو اردو جای رهی کو بله پایش استاد کو آخرم بچه کسی اگر نافرمان بوشنا خود بشناسه او بسیار زور میده انسان را دیگه هزارتون خانه شد خب ماشاءالله او کنسر بوده منچی بسیار خوب دیگه من اسکول از مو خانده خب شناخت شما دیگه اونا کنسر است اونا یک بگه میتینگ مونه بزنا موره اونچی موگه که مطلب دیگه نیچه کسی نیچه ضرورت است بزن مو یک نه تجوز خو پیش نه بزو بله تو عمل درآمد حکومت شهرداری موره بزو توق نمونه برسی مونه وقتی ضرورت است بزو همون چیز را جور نمونه صحیح تعلق ما دا تیچین بود دیگه زیاد ما علاقه داشت گورم مشکلات کنم صحیح مردم بسیار آدم است که مثلا دیش یک نارا از موقع ایژوکیشن دی رفته برای که معلومات بگیره بزنا یک چیز یاد گرفته که مار نه پیار بس اینمی یک چیز را یک شعار آورده سلوگان آورده که مار نه پیار دیگه نه نصاب از یا نه طریقه ایژوکیشن از یا نه او قدر سهولیات داده فقط یک بو چیزا را آورده اینجا داده بعضی مردم میتونه گلام میکرد ولا زدن خوب نیه وقت زدن خوب نیه مطلب کلچر از مو کلچر است که به زدن نمیشه دیگه اسلام کستا جزا و سزا است که تو اگر کار خوب منی تیجه جزا داده اگر کار بد کنی سزا داده مشتا بس کلچر از مو میترسته دیگه بگنا چون که دمو ملکای یوروپی دسته همو چیزی که اونجا میگرنه همو کلچر اونجا اترنه بود یعنی قدمه اونجا ظلم شده همو سهولیات هست تو باید اینجا بدی صحیح همو کنزین بچه کستا دود نه بچه را کلاس جور کرده برای یک الگ تیچر بکنه جور کرده همو رو اینجا بدی اینجا خما باید یک کلاس خود هزار شد ما دیاد ما یک ولد نایز ما 300 بچه من یک کلاس بود باقی شما موتر دویم شما موتر سیم شما موتر گوتهش 6 تیچر بودی گوتهش 2376 تعداد بود دیگه 6 تیچر 2376 تعداد روز یک تیچر خامخا خیرات زیر یا ناجور یا بکار دیگه داره دیگه مردم اون چیز جایی که میکنه با توقعات انجام داره که یمی رقم چرینج دیه اون رقم فیسیلیتیز است بعض اون سطح ذهنیت است نه سطح شعور است نه بلنده به نسبت مردم از مو حالا ما که وجودی دو جهان اوله این جهان سعیم است بالکل جهان اول که جهان سعیم بسیار فرق داره اون قدر بطبیعه که یکون چی بچه را ٹچ نمونه بچه منتر هر چی دل چی خاص منه بچه دیگه صحیح بچه هر کار که کت تو را ٹچ کردن نمیتونه گفته نمیتونه بعض یک چیزی زو کلچر زو مثلا ما خوش منم از خاطر زی که اگر دختر یا بچه 18 سالش نه بازو باقاعده اکاونت را گورنمنت بنده اکاونت زو پیسه رای منه دیگه او بله مادر پدر دیپند نمونه بازو مادر پدر تو حیران میشه که مطلب فرض مثال فنلندی आहे مگه دختر ما 18 سالش این چرا مطلب دوست دختر خو دوست پسر چه دوله داخله چرا من معرفی نکرده که می دوست پسر باید 18 سالش دختر شیه دوست پسر باید دستش باید خانه معرفی کنه اگر بچه است و دوست دختر خو باید معرفی کنه ولی فنلندی باید تشویش میشه که به چرا نداره بازی پیش دکتر بجو نه کایا گفتم میده نفسیاتی یا جنسی مسائل خوشکار نیه اگر اونا چیزا نداشته اونا را گی بگه صحیح اینا گی است نه دوست دختر دا دوست پسر دا اینا گی است صحیح دیگه بتشی من کلچر از ما نیه بازی نیه که مثل پرنده علی فطریه دیگه پرنده تخم من گوسله بازو چندیر بلیزو پروسس خواهمونه تا پیدا میشه بازو دانه میگه اما وقتی که پرزدن یاد گرفت دیگه رفت طرف فطرت نه رفتن ای اما بالکل فطریه که وقتی بچه 18 ساله شد دختر 18 ساله شد بازو رفت دیگه بازو دیگه شهر بالکل دیگه شهر و قدوس پسر خیلی قدوس دختر خو اونجی زندگی من زیادتر اونجی نکاح نیه شاز و نادر گو نکاح است که ابو بے نکاح اولادا پیدا میشن ابو دروازه
چرچ کسته ابو دنا نکاح کرده پس دروازه چرچ واز میشه ورده چرچ وازش نمیشه دروازه اونجا مردم گجال نداره طرف مذهب کسته بطب چرچ و نقص کردار شکو بسیار مهربانی شما ماستر صاحب، بسیار خوب گواه گفتین. خدا شما را صحت تندرستی بده، جانجوری بده. یعنی میترمو که شما گاهی گاهی اینترویو کنی مردمار نشو بدی که این بای ماستر صاحب یعنی خیالات داره اور این تمام چیز در چیز تعلیم است. یک چیز داره ما اونجا برادران گفتم ما شما استعمال یک چیز برای اسمو اطلاق کردن مثلا ما مقول صحیح نیه. جی. فرض مثال ما دیدم که شما تمام شما قرض باروی. تمام بازار قرض باروی. صحیح. اگر سایکل دقیسته، اگر موبایل دقیسته، اگر اولیه دقیسته، اگر موتور دقیسته، تو اینجی بطور سیاه و سیاه تای وقت تیجی مایل تیجی آرسی بسیار غلط آرسی بده 50 लाख रुपये طلا میگیره کتا آرسی میگیره 1 करोड़ रुपये آرسی 1 करोड़ रुपये آرسی نمیشه 1 करोड़ هم نمیشه تو اینجا رواج انداخته خود رفتی باز وقت خاتون تو بردی دیگه خاتون اینجا که دیده بابا تو خوی کتا خرابات بده آیفون میده دیگه پورا آیفون ده پورا آیفون ده ها اونجا که رفته آلی و آیفونا را که اونجا ده پیسه را خرج کرده و در قسط ماهوار سو کٹ میشه فرض مثال از دوستا قرض گرفته او رو واپس بده 2000 یورو که تو ازو گرفته و صدقه کٹ میشه بایلا بیل ملات تو کرایه اولی میده از گاڑی خور میده دیگه سایخ میده بایلا 500 یورو ممنه و خاتون میگه بابا چی است اونجا خیلی انت چیزا صحیح نانم نمیشه مطلب ضرورتش پورم نمیشه بعضی جی ماده پدرشم مگه پیسه رای کو بس مو که پیسه رای مدن جگه خوب تربط که انسان ضرورت ایجاد که ما اونارا بیاد میگرته ما تعلیم حاصل میکردم ما چون که پیسه از اون جری مدن دیگه این مگه مو ضرورت تعلیمش نداره بالکل ضرورت هنرم نداره میگن سوسایتی ما ما که تم شما علمی چیز را اختیار ندارین که شما مطلب بده اجتماعی طور پر برای ما فرض مثال یک بچه دکان کولا کارنا یک بچه مزدور است یک بچه سرکاری ملازم است حالو برای اولاد خود زن کرده است او خانه بورا اسپکت زون مو یک 50 लाख रुपये सौदा बिगड़ बिल्कुल 50 लाख रुपये सौदा बिगड़ बजाय कम 50 लाख रुपये तो बोर वो कारोबार हाँ भले गाड़ी किराया मेरी आजू बाजू पुष्ट मोटरसाइकिल मशीन टेप चक्कर दो लेकिन सर मांगो तो मतलब ये चीज़ खूब नहीं था हम जब माजरत माती तो दूर कतक भी खुराफता ही चल रहा है तो पर बरनामा शुरू मिसाल के मुझे खाने फरंग आदरगी मुझे चीज़ा बुत कचड़े बुत तजुमरुना दावत दावत मेहमान विजयम बुद मुझे लेकिन मैं इतना रिक्वेस्ट करें कि भाई मुझसे यार सुना कि अगर गरब काबुल अगर अफगानिस्तान चूँकि सहूलत ज़्यादा उसको पैसा रही नहीं नाम तालीम दूसरा हुनर दूसरा आजमो की करता है आजरे कोयटा की करता है तालीम मालिम इलाका बिल्कुल इलाका चंद माशाल्लाह दुख्तरा आजमो द IBS था या द लफ्ज़ था उन्हें मोर कार मगर बच्चा है बंदी तो उससे लेकिन चीज़ारे शक्ल में मुझे दी तो बदनाम रिक्वेस्ट करें तब शुरू सकें कर्ज बारे खुदा ऐसे को मैं एक शागिर्द में जो होटल तरह वो बदबख्त 10 बजे या 11 बजे द होटल में आया और सुबह 5 बजे सुबह वो खाना मोरा देखो चंद घंटा खाओ ना सुबह बस 4 घंटा खाओ ना दुकान था बंद 3 घंटे जी मिलेगा 1 घंटा दरा मिलेगा ताक चिमट मिलेगा तो खाओ बने 1 से 4 घंटा खाओ बाज उन मुखरागा मुदरागा मगर ये जो पैसा करे वो ना साहिब ची सेंदरगिया या चीज़ा या किसी रकम अखराजात में हुनर मो याद न मिगरी तरफ तालीम मोरजो न दरे गा टॉप 20 आजरा बुदाली टॉप 20 ची की टॉप 50 आजरा दरक न दरा ठीक मो मतलब पैसा रही करना बरे माता पदर खुना ज़ईफ़ कस्ता सही करता कि मतलब ज़रूरत है इस नापरशना जी इतना ही ना करना कि वो औलाता मगर पैसा चुन ज़्यादा सामान है इल्म हासिल न हुनर हासिल न डडई जोड़ समोर दिगा या उन्हाना में खाना मगर मोरी बार मोर हाँ बार क्राफ्ट तो कुंजी डाउटल करने तो उनर याद बिगाड़ इंजिम नान ज़्यादा रज़ा उठल माया हाँ नाल बाद दुख्तर माया उनजे मिंज तालीम हासिल करता मिंज सर्विसेस उनजे टीचर अस्ता दामाद में मुझे टीचर अस्ता जब शुगर बिलाऊं शाम पैसा सही करना बिल्कुल पर माता पदर फेक न बनम गिरई न को मक्काना देईद माया द गुते शगुना जुरिया गालिया दसना पैसा रही करना मगर वो कस पैसा रही न करना कि उना बिल्कुल औलाता देगा उनकी जरूरत इजाद की माया आले वक्त पैसा है वो जरूरत न रखने न इल्म हासिल न हुनर हासिल बिल्कुल अमित इल्म करना कि मतलब ना बेला बरे जो बच्चा नाम इल्म हासिल करना बरे हुनर याद बिगड़ा तागा दे इसको
तयन किया जोर बशिन सर ये ना सर लेकिन वापस तरफ ही ड्यूटी तरफ से के बोल वापस तरफ ड्यूटी को सही। गिरफ्तार करेगा आने के बाद एडमी से रिक्वेस्ट पूरी हम पेश मालूमात को कराएं जोर बशिन